کہ چلتن خڑینک بٹنگ ٹی ءِ۔ اینو نا دا دنز و لوڑ دا کہ چلتن نا ماس آ بش مسنے، دا تینا اینو نا دا جمر، دا ہمو لمہ و ایڑ تا کاٹم آ کہ ارے سیخ اس پیدا کرینے۔ اینو دا نیاڑی تا خڑینک آتے تو اوار اوار بلوچستان نا آسمان بھی خڑینک چولنگ ٹی ءِ۔ پارہ کہ بلوچستان نا مخلوق کہ ارے دہشت گرد ءُ۔ اسہ لمہ کہ تینا جغر نا ٹکڑ کی 10 10 سال ہوغا پٹا، مگر اونا مار بازیاب متو، ہندا ہوغنگ تو اونا خن تا بینائی ہنا، او دا دنیا الا ہنا، ہندا درد تو، ہندا تکلیف تو، اونا باوہ ہندا تکلیف تو کہ ارے دا دنیا الا ہنا، لیکن دا ظالم آتے کہ ارے رحم بتو۔ نیاڑیک، پوسکن برامی نیاڑیک داسکان بھی بے خبرو کہ واقعی داسکان او برامی او یا جنوزان مسنو ہنانو۔ ہمو ایڑک داسکان تینا ہمو ایلم تا کہ ارے کسر ءِ ہننگ ٹی ءُ۔ پدا بھی نن ڈوئی اُن، پدا بھی نن میاری اُن کہ ہرافتا نن دافتا توار ءِ کہ ارے ایوان تیٹی مچی تیٹی ہرفنہ، میاری نن مرینہ۔ دافتا خڑینک آتے شولوک نم ارے، لیکن میاری نن اُن، گناہگار نن اُن۔ دا ملک ٹی بلوچ پاننگ کہ ارے اسہ گناہ اس جوڑ مسنے ہنانے۔ بلوچ دستار کہ ارے داڑے کہ ارے اسہ جرم اس جوڑ مسنے ہنانے۔ بلوچ لباس، بلوچ پوشاک کہ ارے دا ملک ٹی اسہ جرم اس جوڑ مسنے ہنانے۔ اینو نا دا مچی ٹی تولوکا بھاز آ دا مخلوق فریاد کرسہ ننے آ بسرہ۔ ہندا چناک کہ پوسکن ودی مننگ ٹی ءِ کہ او داسکان تینا باوہ نا صرف فوٹو ءِ خنانے۔ ہمو فوٹوک کہ روڈ آتان ہلیس، پریس کلب اسکان ہلیس، اسلام آباد اسکان ہمو چنا کہ ارے تینا باوہ نا ایلم نا کہ ارے ہمو فوٹو تے درینے۔ ہندا ماحول ٹی کہ چنا ودی مرو، دا دہشت نا عالم ٹی، دا ماحول ٹی کہ ہرا ودی مرو، گڑا جوڑ انت مرو؟ اونا ذہن، اونا دماغ چڑت تینا باوہ ءِ پٹو۔ انتے او تپک کہ اونا باوہ ءِ دروکا دیر ءِ؟ او گودی دا گڑا ءِ تپک کہ اونا ایلم ءِ دروکا دیر ءِ؟ ہمو مون گڈری آ لمہ دا گڑا ءِ تپک کہ اونا مار ءِ دروکا دیر ءِ؟ کل چارہ تہ۔ پدا بھی پارہ کہ نم پاکستان تو نفرت انتے کیرے؟ دا حالت آتا گڈ نم انت امید کیرے؟ دا نیاڑیک نما زیہا پھل بٹو؟ نم انت امید تخرے دافتان کہ دا نیاڑیک نم کی کرے نیک دعا کرور؟ پین دا نیاڑی تا دو آن پین ہچ سر مننگ کپک، پچنگ کپسہ۔ ہڑتوم آ دوتے بڑزا کرور، کم سے کم نم کی بددعا تہ کننگ دافتا حق اسے۔ ہمو ورناک، ہمو نرینہ کہ دافتا خنتان تان کہ ارے خڑینک آک چولنگرہ، اوفتے او برداشت کننگ کپسہ۔ ہیت کننگ آ کہ ارے اوفتا گٹ پاریک۔ او نما گڑا تعریف ءِ کرور، نما فوج ئنا تعریف ءِ کرور، نما ایجنسی تا تعریف کرور۔ دہنو اراس سلیتنے بلوچستان ٹی۔ دہنو خلق اس سلیتنے بلوچستان ٹی۔ نی کہ نا کہ صرف قوم پرستی ءِ داڑے گناہ قرار تسنس، داڑے لسانی فسادات ءِ پیدا کریس۔ دا ملک پائے جوڑ مسنے اسلام کی، لیکن اگر دنیا ٹی اگر خطرہ اس ارے اسلام ءِ، کہ دا ملک ٹی اسلام ءِ خطرہ ءِ کہ نہ اوڑے مسیت آک محفوظ ءُ، نہ اوڑے امام بارگاہ آک محفوظ ءُ، نہ ہندو تا کہ ارے مندر آک محفوظ ءُ، نہ ہی کرسچان آتا کہ ارے چرچ آک محفوظ ءُ۔ دہنو دنیا ٹی نم ملک اس خلوفیرے، نہ چناس محفوظ ءِ، نہ ٹیچر اس محفوظ ءِ۔ نہ۔ Hello, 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 hello. ننا خوانوکا چناتی کہ چار جماعت خوانار، اوفتے برداشت مفک۔ ہندا نسل کشی ءِ بنگال ٹی کریسو۔ اوفتا خوانوکا طبقہ کہ ڈاکٹر اسو، ماسٹر اسر، پروفیسر مسنو، ٹیچر مسنو، انجینئر اسر،